زوی مولا دا لبیک مسئلہ ندا چی چا دا حضور کلمہ ویلے دا دا آغا مسئلہ دا چا آغا دا حضور دا دشمنان سر دشمنے کئی دا حضور دا غلامان سر دوستے کئی اور چنا دا سوی نبی امراض را رمانا دا واللہ کدا گرانی نورم دا دینا سیواشی و بیام عمر بطیر شی دری ٹیم بنو خوری اور ٹیم بہن خورو و کہ یو ذل رانا زمان جانان مبارک مخ مبارک واڑا کمکینی گنبد خضرانا یو ذل خپل رخصار مبارک واڑا قسم فضاد وقت مرد او خایا دنیا کی مراد او خایا قبر کی او خایا آخرت کی او خایا پولیس سرات او خایا تلی دا میزان سر او خایا چی چرتا دا حضور ضرورت نہیں زوتا دمرا چکل دے زمونگا عمال دمرا دی چی مونگ با پاگا نری پولیس سرات باندی تیر شی یا زمونگا عمال دمرا دی چی مونگ با تلت میزان کے پاس شو دا خوب تیری بو علا چکل زمان جانان سے مستاد پار والاروی رضا پل سے وجد کرتے گزری ہے کہ ہے رب سلم صدای محمد امام علیہ سنت فرمائی پرواہ مکوا پل گناہوں کا مگورا زمان جانان تا گورا چستاد پار دا پل سراج پغاڑ باندے والاروی اللہ سنے پوتا گڑی عاشق صادق زکا فرمائی پزن قدن کی بپلور دا مدینہ کورما مختشب پینام محمدیم چھ ملائک قبر کی راشی سوال جواب دا پارا ورطبوائیم چھ غلام محمدیم دا محشر فسخت اور اس عالم جاری سبگرز مشادان محمدیم و بوائے ممالک تا خبردار شاء اللہ سرانوڑ پامان محمدیم اے رضوانت جنت جوڑے زر روڑا خبر نہیں چنا خوان محمدیم ز محمد امین پرواد بلبل نکلم چھ مدراح شیرین زبان محمدی عزت مند دا حضور نہ بغیر گزارا نشتا اور کدے چاہ گزارا ہی اور سو کوئی چیز ہمیں گزارشتا وہ جہنم میں گیا جو تجھ سے مستغنی ہوا ہے خلیل اللہ کو حاجت رسول اللہ کی قسم نظام جانان کچھ دا آپ کو قبر کی دکھی دی اور اپنارم دربان دے چکم دے خوری والے اور کپلار مڑی بچی پہ خوری والے یارانا دوستان سرم بلچے پلاس کی اور مندنو خورہ دربان دے انبار کی اور تن تنہا دے پا مقبرہ کی آواز پریک دی تن تنہا یاران دوستان ہونا رشتہ دار پا اکھا ٹیم کے جب دے تن تنہا ہے کہ مقبرے دا قبر دوا شکل دہشت کی چی پکار راضی اغم دا مدینہ منوری جانان مبارک دے چی پتا کہ تیورو کے دن آواز نہ پریک دی نن دومرا بے حصہ شوے چی دا دنیا دا پارا دا حضور دا عزت سودا کے دا سو پیسو دا سو ٹکو دا پارا آسیا ملونہ دے رہا کا آگا مرد کلندر آگا ٹیم کے